صلوات۔ یقیناً ساریاں کوں یاد ہے، عادت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے صلوات باآواز۔ ذکر پاک دی قبولیت واسطے بھی مل کے صلوات باآواز۔ دعا کرینداں مالک کون و مکان بانیان دا صف عزا وچھایا، خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ عظیم دے اندر قبول تے منظور فرما۔ مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرما۔ جتنے حاضر ٻیٹھے ہو، جو جو حاجات رکھدے ہو، ملکۃ العرب بی بی the صدقہ مالک کائنات تہاݙیاں نیک دعاواں قبول تے منظور فرما۔ من جملہ جتنے دوست احباب بزرگ مومنین و مومنات نے میں حقیر دے ذمے دعائیں لائیں، مالک کائنات نیک دعاواں قبول تے منظور فرماوے۔ جتنے مومنین بیمار ہن، صدقہ بیمار کربلا دی بیماری دا، مالک کائنات انہاں کوں صحت والی زندگی عطا فرما۔ بالخصوص صدقہ بیمار کربلا دی بیماری دا، پیر سید مجاہد شاہ صاحب، پیر سید خضر شاہ صاحب، شیخ نیاز صاحب دی والدہ محترمہ، چاچا نذیر حسین، چاچا شبر عباس، چاچا مظہر عباس، چوہدری ناصر مہدی صاحب، میں حقیر دی والدہ اور ہمشیرہ و دیگر مومنین، مالک اللہ تمام نوں صحت والی زندگی عطا فرما۔ بھائی علی قمر دی مالک اللہ زندگی دراز فرماوے۔ بھائی اسد، بھائی قلب عباس نوں مالک صحت والی زندگی عطا فرماوے۔ دعا کرینداں مالک کائنات تہاکوں ساکوں او وقت تک موت نہ ݙیوے، جب تک انہاں گناہگار اکھیں نال ونڄ کے او جا نہ ݙیکھوں، جتھاں بھیݨ کھڑ کے آہدی رہی اے، زمین اچی ہو، میں بھرا دا سجدہ ویکھݨے۔ مالک 14 دی زواری نصیب فرما، ساݙے وقت دے امام دا جلد ظہور فرما۔ سارے شامل ہووو دعاواں دی قبولیت واسطے، مل کے صلوات باآواز۔ پھر بھی کوشش کرو، مل کے صلوات باآواز بلند۔ ہے اجازت، میں ذکر پاک شروع کراں۔ مل کے ہک صلوات پڑھو باآواز بلند۔ اللہم۔ ماشاءاللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد. صلوات. ونور قلوبنا بمصائب الحسين. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. صاحب التاج والمعراج والبراق والعلم، سيدنا وشفيعنا وطبيب قلوبنا وأبي القاسم محمد۔ زينة المسجد والمنبر، فاتح العقد والبدر، والحنين، وبيرنا العلام أبي الحسن والحسين، جیندیاں بھیݨاں رل ڳئیاں۔ آہدا پیاں اکبر دا قاتل خوش تھی کے تے کھڑا ݙیوے جنگ دا حال، حرامیاں دا میں یوسف ماریا۔ ہائے او سیداں دا جیندی عمر 18 سال۔ دعا منگی کرو شالا او کہیں دا جوان پتر نہ مرے۔ اکبر دے پالݨ آلی ماء سامݨے کھڑی ہئی۔ قاتل ہس ہس کے آہدے میں ڄاݨ کے برچھی ہائے او بھن چھوڑی۔ تے رکھ دل وچ محض خیال، جݙاں ٻڈھڑا پیو آ پھل کڈھسے، مر ویسی پتر دے نال۔ مالک تہاݙی ہائے قبول فرماوے۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ رو نہ رو تیݙی مرضی، میں اس جوان دی غربت پیا پڑھداں جیندے ٹرݨ تے بیبیاں پتھراں دے نال ماتم کیتا۔ حکم ہئی بھئی چند جملے حسین بادشاہ دے اس پتر دے سݨاوݨے نے جیکوں تہجد دی نماز حسین چمے نہ ہا تھکدا نہیں۔ میں آکھیا ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ فوجی صاحب، جتنا سوہݨا ہئی اتنا میݙے امام کوں پیارا ہا۔ بابا تیݙی سفید ݙاڑھی دی قسم، جتنا میݙے امام کوں پیارا ہئی اتنا اوکھا نانے دی امت لہایا۔ صدقہ، صدقہ ہے کرݨ آلا، دھی علی دی راضی ہووی۔ ماء حسین دی تہاکوں وسدا رکھے۔ دھیاں بھیݨاں دے پردے ہوونے۔ اللہ تہاکوں اولاد دے در توں محفوظ رکھے۔ ہݨ رو نہ رو تیݙی اپݨی مرضی، جتنا اوکھا نانے دی امت لہایا، اتنا اوکھا میدان اچوں ٻڈھڑے پیو علی اکبر چایا۔ صدقے، میں بسم اللہ کراں۔ اکبر آ کھڑا تے بابا، موت دی اجازت ݙے۔ ہݨ میݙا تہاݙے تے سوال ہے، جیڑھے جوان پیواں دے ضعیف پیو پتر، جوان پتراں دے ضعیف پیو ٻیٹھے ہو، میݙا تہاݙے تے سوال ہے، پتر جوان ہووے تے منگے وی آ کے موت، او پیو ماء جیوݨ دے قابل ہوندا ہے؟ آہدے بابا موت دی اجازت سیدا تیں منگ چھوڑی، میں ݙے چھوڑی۔ ونڄ پردہ داراں دا چھیکڑی سلام کر آ۔ شاہ جی اکبر اتھاں آیا جتھاں ماء ٻیٹھی ہئی۔ اے ایویں آ کھڑا ہے حسین دا سوہݨا پتر علی اکبر۔ ماء ݙٹھس، اکبر آہدے، اماں اڄ پتر نہیں، میں سوالی بݨ کے آیا کھڑاں۔ بی بی آہدی ہے، میرا لال کݙاں سݨیا ہووی، ضعیف ماواں ہوون، جوان پتر ہوون، پتر سوال کرن تے ماواں خالی ولایا ہووے۔ بی بی آہدی ہے، توں منگ میں ݙیواں۔ جݙاں بی بی آکھے، توں منگ میں ݙیواں، اکبر آہدے، اماں توں جگر تے ہتھ رکھ، میں منگدا ضرور ہاں۔ بی بی آہدی ہے، میکوں جگر تے جو ہتھ رکھویندا ہیں، میکوں کوئی ہاجرہ سمجھائی؟ اکبر توں منگ میں ݙیواں۔ اکبر آہدے، اماں وت موت دی اجازت ݙے۔ بی بی آہدی، میرا لال تیں منگ چھوڑی، میں ݙے چھوڑی۔ مضمون پڑھݨ دا بھائی وقت نہیں، جتنا وقت ملے اتنا ہی پڑھݨا ہے۔ اکبر کوں تیار کرا کے چاچا جی اتھاں گھن آئیے جتھاں علی دیاں تریہے دھیاں قرآن ٻیٹھیاں پڑھدیاں ہن۔ ہر بی بی they اڳے ہتھ ٻنھ کے آہدی ہے، مائیاں ٹھپو چا قرآن، میݙا اکبر موت دو پیا ویندا ہے۔ قرآن روز پیاں پڑھسو، اکبر سویں شکل وت دنیا تے کوئی نہیں آوݨی، میݙا جڳ توں سوہݨا پتر ہے۔ اجازت گھن کے، علماء لکھن 37 یا 38 ودے، اکبر ونڄے ہا مظلوم واپس سݙ گھنے ہا۔ اکبر ونڄے ہا مظلوم حسین واپس سݙ گھنے ہا۔ آخری دفعہ جݙݨ امام حسین سوہݨے پتر کوں ٹورے نا، تے جݙݨ واپس بلایا ہے، اوں ویلے اکبر قدماں تے ہتھ رکھ کے آہدے، بابا یا ٹور نہیں یا واپس نہ بلا، غریبی سݨنی ہے تاں سر چا۔ غریب روندا روندا زمین کربلا تے ٻہہ ڳیا ہے۔ سید آہدے، توں ایں جوان، توں ہوویں ہا میݙے وانگ ضعیف، تیݙا ہی جوان پتر ہووے ہا، توں موت دے پاسے ٹوریں ہا، من ونڄاں ہا تیݙے صبر کوں۔ اس ویلے حسین رو کے آہدا ہے، ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسی، میݙی زندگی دا سرمایہ ہئی موسم تیݙی شادی دی، نوی سہرا سڳن دا پایا۔ بس آخری تمہید دا لفظ، ہک دا ہک ویݨ۔ غیرت آلیو، چند قدماں دا فاصلہ ہئی، یا لڑ قنات دا ہلا ہے۔ یا لڑ قنات دا ہلا ہے۔ ہولے ہولے آواز آئی، اکبر ساریاں دے سݙݨ تے ول آئیں، ہک دفعہ ول آ، میں تیݙی ٻڈھڑی دائی فضہ۔ اکبر مڑ کے ݙیکھے منظر کیڑھا ہے۔ بی بی آہدی ہے، اکبر ساریاں دے سݙݨ تے آیا ہیں، ہک دفعہ لڳا ضرور آویں۔ آہدے، دادی اوکھی اجازت گھن کے ٹراں، ہݨ نہ روک۔ بی بی آہدی، اکبر آ نہ آ تیݙی مرضی، میں منظر ݙکھیندی ہاں، دل آکھی تاں لڳا آویں۔ آہدی ہے، توں زین تے جھکا ہو۔ اکبر زین تے جھکا ہویا ہے، منظر کیڑھا ہے؟ 24 سالاں دا کڑیل سجاد ہے، سوٹیاں دی ٹیک تے ٹردا آندا ہے، تے رو رو کے آہدا آندا ہے، بیمار سمجھ کے میکوں نہیں ملیا، میݙا سوہݨا ویر جوان ہے۔ سید آہدے، کربل دی جاگیر چوں کجھ نہ منگدا، میݙا لحظے دا مہمان ہے۔ سید آہدے، تیں برچھی جھل کے سم ونڄݨا ہے، وچ کربل دے میدان ہے۔ او میں کسݨا ہے شام دیاں ڳلیاں وچ، میݙی مقتل گاہ زندہ۔ سید آہدے، میں بازاراں، صدقے، صدقے دھی علی دی راضی ہووے۔ سوہݨا وڑدا لڑدا ہئی حسین بادشاہ دا سوہݨا ٻچڑا۔ یا ہک حرامی اڳاں تے ودھا ہے۔ آہدے، اکبر، اکبر، توں جنگ ودا کریندا ہیں، تیݙی پالݨ والی ماں دے خیمے کوں بھا لڳ ڳئی ہے۔ اکبر مڑ کے ݙٹھا ہے، ظالم زور دا نیزہ مارے، اکبر توں زین چھٹ ڳئی ہے۔ جھڑدی جا تے ہکل ماری سی، بابا میݙا چھیکڑی سلام۔ مظلوم دی کیڑھی حالت ہے؟ کہیں ویلے تلیاں ٹیک کے اٹھدا ہے، کہیں ویلے ٻہندا ہے۔ سید آہدا ہے، او ٻالے تیاری نہ کر، میں وی آندا پیاں۔ کربلا دا میدان، ہر پاسے پتر دے قاتل، میݙا امام کہیں ویلے جھڑدا ہے، کہیں ویلے اٹھدا ہے۔ سید آہدے، میکوں جواب ݙے، میکوں نظر کجھ نہیں آندا۔ غیرت آلیو، میݙے امام دی حالت، علامہ باقر مجلسی او فرمیندے ہوندے ہن، حسین ایویں ودا ٹردا جیویں چھوٹے ٻال زمین تے ٹردن۔ پتر دے قاتلاں دے پاسے ݙیکھ کے آہدا ہے، کہیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا، انج ناہی لہݨا۔ غیرت آلیو، ہک فقیر ہے جیڑھا سر اچ کاسا مار کے آہدا ہے، ہائے جوان، میݙا امام ایندے قریب آ کے آہدا ہے، فقیرا، توں وی کوئی جوان مرائی ودا ہیں۔ آہدا ہے، امیرا، او تیݙی غربت دی قسم ہے، میݙا نہ ہئی۔ سید آہدا ہے، وت روندا کیوں ہے؟ آہدا ہے، جیندا ہا، ہا ݙاڈھا سوہݨا۔ شرما کے نہیں یار، ماں حسین دی راضی ہووے، شرما کے نہیں، تیاری کراں، میں ویݨ سݨواں۔ میݙی اپݨی طبیعت ٹھیک نہیں، لیکن اے او ذکر ہے جتھاں ملائکہ کوں شفا مل ویندی، جتھاں ملائکہ کوں شفا مل ویندی ہے۔ غیرت آلیو، میݙے امام پچھے، وت روندا کیوں ہے؟ آہدے، روندا ایں وجہ توں آں، جیندا ہئی، ہئی ݙاڈھا سوہݨا۔ سید آہدے، ہک کوں تاں میں ودا ڳولینداں، میݙے نال توں نشانیاں ملا۔ آہدے، مولا، سمند گھوڑے دا سوار ہئی، گلابی پڳ ٻدھی ہوئی ہئی۔ سید آہدے، فقیرا، من نہ من، او تاں میݙا پتر ہئی۔ آہدا، میں نہ منیندا۔ غیرت آلیو، جݙاں اکبر دی لاش تے آیا ہے، میݙا امام سر چا کے زانو تے رکھا ہے، پتر دے منہ تے منہ رکھا ہے، فقیر دی بے وس دھاڑ نکل ڳئی ہے۔ آہدے، ہݨ من ڳیاں جو تیݙا پتر ہے۔ سید آہدے، پہلے تاں ناویں منیندا، ہݨ کیویں من ڳیا؟ فقیر آہدے، توں میݙے نال نشانیاں ملیندا آیا ہیں، تیݙی ݙاڑھی کالی ہئی، توں پتر دی لاش تے آیا ہیں، تیݙی ݙاڑھی سفید ہو ڳئی ہے۔ آہدے، اللہ دے ناں تے ݙسا، ایجھے سوہݨے پتر موت توں ٹریندن۔ سید آہدے، وت کیا کراں، میݙے نانے دا دین نہ بچدا۔ فقیر آہدے، توں جو دین بچیندا ہیں، توں کوئی حسین ہیں؟ سید آہدے، میکوں سنڄاݨ، میں حسین ہاں۔ صدقے، دھی علی دی راضی ہووے، ماں حسین دی وس رکھے، میں نوکر ہاں۔ اکبر آہدے، بابا، حال سݨاؤ۔ میݙا امام رنے تے رو رو کے آہدے، ٻہوں اوکھا آیاں، او تیݙی لاش اتے میݙا اکبر پتر جوان، میں ڄاݨدا۔ آخری دعا، منبر چھوڑاں۔ غیرت آلیو، میݙے امام فرمایا، میݙا لال میݙے ساتھ ݙیوے، توں جوان ہیں، میں ضعیف ہاں۔ غیرت آلیو، میرے امام سوہݨے پتر کوں چایا ہے، وت ہاں نال لایا ہے۔ او جوانو، اوکھے تے بھاویں سوکھے چند قدم چائن میرے امام، یا اکبر دا سر جھڑݨ لڳا ہے۔ خیمے آلے منہ کر کے آہدن، جنہاں ملݨا ہے میݙے ہائے اکبر کوں، آؤ جلدی، دیر نہ لاوو، میݙا نہیں بچدا۔ ہائے او سہریاں والا، میکوں پتر کیتے پرچاوو۔ غیرت آلیو، اتھائیں بزرگ فرمیندے ہوندے ہن، او کوئی مسئلہ نہ پیا مردا ہووے، پیو کھڑدا ای میاں، توں دور کھل پیج ویندن۔ ہائے او پڳ اوندی دے جھک ویندی کمر ضرور ہے۔ رو نہ رو، تیری اپݨی مرضی ہے۔ سر چا تے ویڑھ سݨ، جیڑھا صابراں دا او سلطان وی ہے، دو عالم تے مشہور ہے، ودا تلیاں ٹیک ڳئے۔